تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 537. در این برنامه احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 537 تکنوازان.